يار ڪلهه اهو مار يار ڏي پوليس ڇا ڪان آئي گهر ڏي. ادا ڪاڏي ٿو وڃي؟ يار اهو مارو يار آ نه پوپٽ. ها ها. ان جي گهر ڏي ڪلهه آئي پوليس. اڇا. وڃان ته پڇان ته پوليس ڇا ڪان آئي ٿو ڏي. مان به هلان ٿو پوء پڇا ڪيونس ٿا. هل اچ. يار پوپٽ اهو خير ته آهي ڪلهه تنهنجي گهر ڏي پوليس آئي. بس يار اها ڳالهه نه پڇ. نه نه آخر ٻڌاء اها آئي ڇو؟ جڏهن اڳيون جهلي ٿو ته نه پڇ ته نه پڇ نه. سنگت اڄ هني ٻنهين کان جيڪو پکين جا نالا ٿا پڇون جنهن غلط ٻڌايو هن ڦوڪڻي ۾ پاڻي آ اهو ڦوڪڻو ان جي مٿون ڦاڙينداسي تڪڙ تڪڙ ۾ ٻڌائڻو آ اسٽارٽ. ڪڪڙ. مور پکي. ڪبوتر. ڪانء. ڳيرو. جهرڪي. طوطو. ڪتو. ڇو پريشان آ؟ يار منهنجي زال مون کي رن مريد ڪري ڇڏيو آ. بس ايتري ڳالهه. اتي بابو ويٺو ٿي اهڙي تعويذ ڏيندوئي رن تنهنجي مريد ٿي ويندي. ها. ها. بابا سائين بابا سائين. ڇا مسئلو آ ٻچا؟ بابا سائين منهنجي شادي کي 10 سال ٿيا آهن مون کي منهنجي گهر واري رن مريد ڪري ڇڏيو آ بس اهڙو تعويذ ڏيو جيئن اها منهنجي غلام ٿي وڃي. ٻچا اهو ڪم وڏو ڏکيو آ وڏو ڏکيو آ. ڇا جي ڪري ڏکيو آ؟ بابا پاڻ رن مريد آ.